بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے سلسلہ توحید ءِ 70می موضوع انت و ان شاء اللہ العزیز اے مئے مرچیگیں موضوع اے سلسلہ ءِ اور اے درس و دروسانی چنانچہ آخری موضوع انت۔ حالانکہ توحید یک ہنچیں عظیم مسئلہ ئے کہ کافی نہ انت کہ انسان آئی ءِ متعلقہ، آئی بابت ءَ 70 یا انا 80 موضوع تہا ہبر بکنت، آئی ءِ تشریح بکنت، لیکن چنانچہ اے شیخ ءَ رحمت اللہ علیہ کہ وتی کتاب تہا ذکر کتگ تا، ما شمئے خدمت ءَ اے 70 موضوع تہا چنانچہ ذکر کتا۔ بہرحال، مئے مرچیگیں موضوع یک عظیم آیتے ءِ بابت ءَ انت۔ تو ما مرچی وتی اے موضوع تہا یک آیتے وانیں اللہ سبحانہ و تعالی ءِ کلام پاک ءَ چی اور آئی ءِ تشریح کن انت اور پدا چاریں کہ اے آیت ءِ تہا، اے آیت کریمہ ءِ تہا کجام کجام قسم ءِ مردم، کجام کجام گمراہیں فرقہ اے آیت ءِ تہا داخل بنت۔ حالانکہ انچو کہ ما گوشت یک عظیم آیتے، بایدیں مردم اے آیت ءَ غور و فکر گوما بوانیت و تدبر گوما بوانیت و کوشش بکنے شما کہ وہدے کہ شما اے آیت ءَ گوش دارے، رجوع بکنے، اے آیت ءِ متعلق ایشی تفسیر ءَ بوانے، اے آیت ءِ ہما کہ علماء کرام ءَ نبشتہ کتگاں، تاکہ شمئے دلانی تہا اے آیت ءِ یک تعظیم پیدا بہ بیت۔ انچو کہ ما گوشت یک عظیم آیتے و ان شاء اللہ ہمے آیت ءِ بابت ءَ لہتے حدیث شیخ ءَ ذکر کتا و علماء کرام و لہتے آثار چہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کہ آیاں چہ ثابت بیتگاں، شیخ ءَ ذکر کتگاں، تو آیانی ہم ان شاء اللہ ما ذکر ءَ کنیں، تو آیانی تشریح کنیں۔ و مئے مرچیگیں اے آخری موضوع توحید ءِ کجام قسم ءِ بابت ءَ انت؟ توحید الاسماء و صفات ءِ بابت ءَ انت۔ اللہ سبحانہ و تعالی ءِ نام و صفاتانی توحید ءِ متعلق انت۔ انچو کہ وتی گوستگیں موضوع تہا زرتگا، انگا شمارا حیال انت کہ اے توحید ءِ سیمی قسم توحید الاسماء و صفات، اے قسم ءِ تہا بازیں فرقہ چنانچہ گمراہ بیتگ و دیما کاینت ایشان نام ان شاء اللہ۔ و ما وتی گوستگیں موضوع تہا ہم ذکر کتا و مرچی ہم ایشانی ما ذکر ءَ کنیں۔ لہذا شیخ ءَ رحمت اللہ علیہ وتی کتاب ہمے وڑا ہلاس کو، ہمے وڑا ختم کو کہ آخری موضوع شیخ ءَ توحید ءِ آخری قسم، جو سیمی قسم انت، ہمائی بابت ءَ کتگا۔ و ما شما سرپدیں کہ اے توحید ءِ آخری قسم تہا انچو کہ ما گوشتگا بازیں فرقہ گمراہ بیتگ۔ لہتیاں اللہ سبحانہ و تعالی نام و صفات انکار کتگاں پورا، لہتیاں نامانی اثبات کتگ و صفتانی انکار کتگ، لہتیاں چندے نام و چندے صفات ثابت کتگ و اقرار کتگ و باقی ادرو کہ ذکر بیتگاں آیانی انکار کتگ، آیانی چنانچہ انکارش کتگاں۔ لیکن اہل السنہ والجماعہ، اہل السنہ عقیدہ ہمیشیں کہ ہما نام اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ذکر کتگاں، انا پیغمبر صلی اللہ علیہ وسلم ذکر کتگاں، ہما نام و اسماء و صفات اہل السنہ والجماعہ آیانی اثبات کناں، آیانی اقرار کناں، بغیر تحریف ءَ، بغیر آیانی کیفیت بیان کنگا، بغیر آیانی سرا مثال دیگ اور بغیر آیانی انکار کنگ۔ و دیما کیت ان شاء اللہ، انچو کہ ما گوشتگاں وتی گوستگیں موضوع تہا اے اسماء و صفات متعلقہ بیان کتا، والحمدللہ۔ لیکن چنانچہ شیخ ءَ وتی آخری موضوع ہمشی متعلقہ کتگا، یک کسانیں مقدمہ یا، یک کسانیں مقدمہ یا۔ تو اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، وما قدروا الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون۔ اے یک عظیم آیتے، انچو کہ ما گوشتگا، اور اے آیت ءِ تہا انگا ما بچاریں، انچیں انچیں عبرت ہست انت۔ انگا انسان اے آیت ءَ غور و فکر گوما بوانیت، تو آ انسان زان کہ اے بلاہیں کون، اے آسمان، اے زمین، اے بلاہیں بلاہیں کوہ، اے درچک و مچ، اے دنیا ءِ تہا اے آپ، اے ریک، درستیں مخلوقات اللہ سبحانہ و تعالی قیامت روچا اشاں وتی لنککانی سرا کنت رب کریم سبحانہ و تعالی، اور اشانی ذکر ان شاء اللہ دیما کیت انت۔ حدیث صحیح بخاری، صحیح مسلم تہا انت، اشانی ذکر ان شاء اللہ دیما کیت انت۔ تو اے یک دلیل عظمت ءَ بیان کمیں رب کریم سبحانہ و تعالی۔ اور چی پیما اے مخلوقات اللہ سبحانہ و تعالی کہ جوڑ کتگاں، اے بمقابل میں رب کریم سبحانہ و تعالی کا ہچ نہ ہاں۔ تو ما چی گوشتگا، اے چی دلالت پیش کنت؟ اللہ سبحانہ و تعالی عظمت رب کریم سبحانہ و تعالی۔ تو رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائیں کہ وما قدروا الله حق قدره، شمانا ہمشیں کہ اے مردمانا اللہ سبحانہ و تعالی تعظیم نکو، اللہ سبحانہ و تعالی قدرش نکو، رب کریم سبحانہ و تعالی۔ حالانکہ رب العالمین چی چی ذکر نکو تکا آیت تہا سبحانہ و تعالی، والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون۔ اے درو رب العالمین عظمت بیان کنگا انت۔ اے آیت انگا ما بچاریں، اے دیما مسئلہ نی انشاءاللہ کایاں حدیثانی تہا، اے درو رب العالمین عظمت بیان کنگا سبحانہ و تعالی گا۔ آ کہ رب کریم سبحانہ و تعالی قادر مطلق انت، آ اے درستی چیزان سرا قادر انت۔ تو زانگ بی کہ اے مخلوقاتاں کہ ما گندگائیں، مئے نظرا ما گوشیں لاشک اے عظیمیں مخلوقاتاں، اے بلائیں آسمان، اے ہپتیں آسمان، اے زمین اور اے بلائیں بلائیں کوہ، اے بلائیں بلائیں دریا، لیکن اے بمقابل مئے رب کریم سبحانہ و تعالی گا ہچ نہ۔ تو اے آیت کہ منی تلاوت کتگا، اشی تہا انچو کہ من وتی درس اولی حصہ گوشتگا کہ اشی تہا بازیں قسمیں مردمے داخل بیت، بازیں گمراہیں فرقہ داخل بیت، لیکن ما مفصلاً نو قسم و نو اصناف چنانچہ خالی بیان کننت۔ و حالانکہ وگو اے آیت ہنچینی کہ اشی تہا بازیں مردمے، ہما مردم کہ رب العالمین قدر نہ کننت، ہما فرقہ گمراہیں کہ رب العالمین تعظیم نہ کننت، رب العالمین قدر نہ کننت، اشی تہا داخل بنت۔ تو اولی ہمشیں ای کہ آیت تہا داخل بنت، اولی گمراہیں مردم، اولی گمراہیں فرقہ ہما انت کہ آ اللہ سبحانہ و تعالی وجود انکارا کننت۔ اشان گوشنت الدہریہ۔ کمیونسٹش بگوشے، کمیونسٹ ہرچی بگوشے اشانا، ہما کہ رب العالمین سبحانہ و تعالی وجود انکارا کننت، آ ای آیت تہا داخل بنت۔ پرچا کہ آیاں رب العالمین تعظیم نکو، آیاں رب العالمین قدر نزانت سبحانہ و تعالی۔ تو اے چی گوشنت؟ اے دہریہ، یا کہ اے دہری چی گوشا؟ جو منکر خدا انت سبحانہ و تعالی۔ انچو کہ رب العالمین تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت، اے گوشاں، ہمے دہری گوشاں کہ ما هي الا حياتنا الدنيا نموت ونحيا وما يهلكنا الا الدهر۔ آ گوشاں کہ اے کون تہا، والعیاذ باللہ، ایشانی باطل قول انت۔ اے گوشاں کہ اے کون تہا رب نے سبحانہ و تعالی کہ اے مردمانی، اے مخلوقاتانی تدبیرا بکنت۔ بلکہ اے دنیا، اے روح زمین، اے انچو وسرا وت جوڑ بیتگ۔ تو اشانی اصل مول و مراد، اشانی مقصد ہمشی کہ اے خالق ذوالجلال رب کریم سبحانہ و تعالی انکارا کنگا انت، آئی وجود انکارا کننت۔ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک کے تہا اشانی سرا بے شمار رد کتگ، لیکن اشانی سرا بہترین رد چونیں رد؟ عقلی رد اشانی واسطہ مناسب رد بنت۔ لہذا رب العالمین سبحانہ و تعالی اشانی سرا عقلی رد ہم کتا، چونکہ رب العالمین تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت، ام خلقوا من غیر شیء ام هم الخالقون ام خلقوا السماوات والارض بل لا یوقنون۔ و ہمیں وڑا دگہ آیت تہا رب العالمین ارشاد فرمائنیت کہ وما لهم بذلك من علم ان هم الا یظنون۔ کجیں شمے دلیل کہ شما اے باطلیں قولاں گوشگا ایت؟ کجیں شمے برہان؟ کجیں شمے ثبوت؟ پرچا کہ دلیل ہمیشیں کہ اے مخلوقات کہ مرچی ما شانا گندگا انت، اے کہ جوڑ بیتگاں، اللہ سبحانہ و تعالی جوڑ کتگاں، لا شک اشانی یک خالقی ہست۔ لیکن تو گوشے کہ اے چیز دعوی کنے، وتی باطلیں قول تو گوشے کہ اللہ سبحانہ و تعالی وجود نیست، والعیاذ باللہ۔ یک دلیلے بیار، یک ثبوتے بیار کہ اے گپا تو دگہ ثابت بکنے۔ تو اے چیزا عزیزان محترم عقل تصور نہ کن انسانے۔ کسانی فائدہ مردم ذکر بکنت، یک قصہ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ متعلقہ چنانچہ شیخ ذکر کتگ کہ لہتی ملحد کمیونسٹ اتکاں آئی گورا، امام اعظم گورا رحمۃ اللہ علیہ گوشتے کہ ما گوں تو لوٹیں مناظرہ کنیں۔ امام اعظم گو رحمۃ اللہ علیہ گوشتے کہ مناظرہ چی پیسرتر ما شمارا یک گپے گوشاں، یک عجیبیں گپے منا سر بیتا، یک حالے، یک قصے منا سر بیتا، لوٹاں شما دیما بیانی کناں۔ گوشتے کہ کجام قصہ؟ اے ملحدہ گو کہ شریت قصے بیان بکن۔ گوشتے منا حالے سر بیتا کہ یک لانچے ہا دریائے تہا، یک کشتی، یک بوجیگی ہا لانچے، اے وسرا وت رو دریائے تہا، اشیا چلینوک نی، عربی تہا اش چلینوک گوشاں ملاح۔ گوشی اے وسرا وت رو، اشیا چلینوک، اشیا سنبھالینوک نیست۔ او اے وسرا وت ساماناں چست کنت، پدا بارت آ دریائے آ نیمگا اشانا ایر کنت۔ وت تنہا انت، گوشی اے لانچ، اے خدمت خالی لانچ کنت۔ ہمے کشتی گو بوجیگ اشکاں، اشتہا مردم من نی۔ تو اے نی کمیونسٹ گوشتا، نی کمیونسٹاں چی گو، اے ملحداں چی گو؟ گوشتے کہ اے وا انچے تو گپ جنگا، مئے عقل اشا تصور نہ کن۔ اے وا ہچ وڑا بیت نہ کن۔ گوشی چی پیما یک لانچی آئی تہا مردم من نی، آئی تہا چلینوک سنبھالینوک نی، آ وت چلگا انت، دریائے تہا روت و کیت، پدا اے نہ خالی روت و کیت نہ، سامانا ہم چست کن، پدا سامانا وت لڈی، سامانا وت ایر گیجیت۔ گوشی اشیا مئے عقل تصور نہ کن۔ ادا نی امام اعظم جملہ گوش بدار شری سرا۔ یک سہر برابر ہے، سہر نہ، سہر برابر یک جملہ امام اعظم ارشاد فرمائیت رحمت اللہ علیہ۔ چی گوشتی؟ گوشتی کہ یا سبحان اللہ، اللہ تسبیح ونت، اللہ تسبیح بیانی کو، گوشتی کہ یک کسانی لانچی کہ اے کون تہا، اے روح زمین سرا یک کسانی ارزانکی چیزے شما تصور کنگا نہ کہ آ وسرا وت بچلیت و وسرا وت کار بکن، وسرا وت بروت و بیت و چیز چست بکن۔ تو خالی بسوچے کہ اے کون، آیا اے دنیا تدبیر کنوک نی؟ آیا یک ربے نی کہ سبحانہ و تعالی چانی خالق انت؟ اشانی جوڑ کنوک انت۔ تو ہمودا اے خاموش بیتا، اشانی کرا جواب نی۔ اتکگتا مناظرہ واسطہ۔ امام اعظم ہمے وڑا کتا رحمت اللہ علیہ کہ آ نہ گپی بیتا نہ ہبری بیتا، ذلیل و خوار بیتا، پہ درتکا شتا۔ تو اے آیت چنانچہ ہمی کہ ما پیسرا ونتگا، ام خلقوا من غیر شیء ام هم الخالقون، اے ہر یک ملحدی سرا یک رد، ہر چوڑیں کمیونسٹ بی بی، اے آیت ای سرا رد۔ پرچا کہ آیا عقل تصور کن کہ یک اے مخلوقات کہ ماشاں گندگا انت، اے ہنچو وسرا و جوڑ بیتگا، اشانی خالق نے، اشانی جوڑ کنوک نے سبحانہ و تعالی، اشیا عاقل مردم نہ گوشیت۔ اما انسان کہ اللہ عقل داتا، آ انسان اشی انکارا نہ کن۔ آ بلے آ انسان کرا کہ عقل نے، آ بیت کن کہ چیزانی انکارا بکنت، وتی ناعقلی وجہ چی، وتی نزانگی وجہ چی۔ بلے انگا اللہ سبحانہ و تعالی پہ دیما ارشاد فرمائنت کہ انگا ما زانت کہ اے کون یک جوڑ کنوکے ہا، تو نی شما بگوش، ہمیں ملحداں گوشی، جواب بدیے کہ آیا شما جوڑ کنوکے؟ ام هم الخالقون، اے کون شما جوڑ کتگ؟ اے مخلوقات شما جوڑ کتگ؟ آیا اے آسمان شما جوڑ کتگ؟ اے زمین شما جوڑ کتگ؟ انگا شما دعویٰ کنے کہ شما جوڑ کتگ، شما مارا بگوشے کہ شما چی پیما جوڑ کتگ؟ تو ہر قسم ملحدی بی بی، اے کسانے کسانے ملحداں شان کس حساب نہ کن، اے کسانے کسانے کمیونسٹ، بلائیں بلائیں کمیونسٹ، بلائیں بلائیں ملحد بباں، اشاں انگا تو آئندیما بیان بکنے، آ ہم ترا جواب دات نہ کناں۔ اے عقلی دلیل انت، درو عقلی دلیل انت۔ پرچا کہ کس دعویٰ نہ کن اشان تہا کہ ما آسمان جوڑ کتا، ما زمین جوڑ کتا۔ انچو کہ رب العالمین تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت کہ ام خلقوا السماوات والارض بل لا یوقنون۔ دگہ آیت ءِ تہا ارشاد فرمائنیت کہ ارونی ماذا خلقوا من الارض۔ دگہ آیت ءِ تہا رب العالمین ارشاد فرمائنیت سبحانہ وتعالی، هذا خلق الله فارونی ماذا خلق الذین من دونه بل الظالمون فی ضلال مبین۔ تو ہرچ وڑیں کافرے، ہرچ وڑیں مشرکے، ہرچ وڑیں ملحدے، کمیونسٹے بہ بی، اشان تہا کس اے چیز دعویٰ نہ کن کہ اے چیز من، اے مخلوقات من جوڑ کتگاں۔ پرچا کہ مئے رب کریم سبحانہ و تعالی اے چیزانی جوڑ کنوک انت اور کس اے مسئلہ تہا دخل اندازی نہ دنت، نہ کہ دخل اندازی دات کت کن، نہ کہ دخل اندازی کت کن، پرچا کہ انگا اے دروہیں مخلوقات جمع بباں یک مکسکے کوشش بکناں کہ آئی جوڑ بکناں، رب العالمین ارشاد فرمائنت کہ شما ایشی جوڑ کت نہ کنے۔ انچو کہ رب العالمین سورۃ الحج آیت تہا ارشاد فرمائنیت، ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وان يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب۔ اے دروہیں مخلوقانی واسطہ یک چیلنج۔ اشتہا درو داخل بنت۔ ہر یکے بہ بی، ہر یکے چیزانی دعویٰ کنت عموماً کہ یک مکسکے شما جوڑ بکنے۔ ما نہ گو آسمان جوڑ بکنے، رب العالمین ذکر نہ گو کہ آسمان جوڑ بکنے، زمین یا انا بلاہیں بلاہیں مخلوقات، کوہ، نہ، ارزانیں کسانیں چیزے، یک مکسکے جوڑ بکنے۔ اے چیلنج قائم ہے در روز قیامت اور ایشی کت نہ کن، ایشی کت نہ کن، یک دلیل مزنیں کہ مئے خالق، اے چیزانی جوڑ کنوک مئے رب کریم سبحانہ و تعالی۔ تو اے آیت تہا اولی قسم مردم ہمیشاں کہ داخل بنت، ہما کہ اللہ تعظیم نہ کننت، اللہ قدر نہ کننت، اللہ وجود انکار کننت، آ اے آیت تہا داخل بنت۔ و ہمے وڑا دومی قسم مردم ہمیشاں کہ اے آیت تہا داخل بنت، ہما کہ غیر اللہ توار پر جناں، غیر اللہ چی دعا لوٹنت، ہما مشرک و کافر کہ چا بتاں چی لوٹنت، چہ درچک و مچ و قبر و میتاں چی لوٹنت، ہمشاں توار پر جناں۔ تو اشاں رب العالمین تعظیم نہ کو، اشاں رب العالمین قدر نہ زانت، پرچا کہ اشاں رب العالمین گوما شرک کو سبحانہ و تعالی۔ تو دومی قسم ہمش انت کہ اے آیت تہا داخل بنت۔ مشرک و کافر ہما کہ رب العالمین تعظیم نہ کننت، رب العالمین قدر نہ کننت، ہما کہ غیر اللہ توار پر جناں، غیر اللہ چی دعا لوٹنت، غیر اللہ واسطہ ذبح کننت، غیر اللہ واسطہ نذر و نیاز کننت۔ تو دومی قسم ہمیشہ۔ و سیمی قسم ہمیشہ کہ آیاں رب العالمین سبحانہ و تعالی قدر نہ کو، رب العالمین تعظیمش نہ کو، ہما کہ رب العالمین نام و صفاتانی انکار کنت۔ انچو کہ من درس اولی سے بیان کتگا۔ بلے ہو لہتے گمراہیں فرقہ ہست کہ آ رب العالمین سبحانہ و تعالی نام و صفتانی انکار کننت۔ انگا ما بچاریں کلیاً دروہیں نام و صفت انکار کننت تو اے یک گمراہیں فرقہ شنگ بی الجہمیہ۔ و دومی فرقہ ہم گمراہیں فرقہ المعتزلہ، آ رب العالمین نامانی و اثباتا کناں لیکن رب العالمین صفتانی انکار کننت، المعتزلہ شمشاں۔ و سیمی چارمی فرقہ ہمیشاں کہ الاشاعرہ والماتریدیہ، اے رب العالمین سبحانہ و تعالی لہتے نام و لہتے صفت خالی اثبات کناں، آیانی اثبات کننت و باقیانی انکار کننت۔ لہتے گوشاں 14 ناماں، لہتے گوشاں ہپت ناماں، و ہمشانی صفاتانی گوما باقیانی درستانی انکار کننت۔ تو اشاں رب العالمین تعظیم نہ کو سبحانہ و تعالی، اشاں رب العالمین قدر نہ زانت، پرچا کہ رب العالمین نام و صفتانی انکار کنگا انت۔ کجے رب العالمین تعظیم، کجے رب العالمین گوما ادب سبحانہ و تعالی، کجے رب العالمین قدر سبحانہ و تعالی اشانی گورا نیستیں۔ تو ہر یکے وتی نیمگا چہ تاویلات کشیت، اشی معنی اش انت، اشی معنی اش انت، اشیا یکے تو گندے انکار کنگا انت، یکے گندے تحریف کنگا انت، یکے تو گندے تشبیہ کنگا انت، یکے مثال دیگا انت، اے درو اے آیت تہا داخل بنت، اے گمراہیں فرقہ۔ تو سیمی قسم ہمشا، چارمی قسم کہ اے آیت تہا داخل بنت، چارمی قسم یک فرقہ، گمراہیں فرقہ، ہما کہ رب العالمین سبحانہ و تعالی تقدیر سر ایمان نیارنت۔ آ فرقہ گوشگ بی القدریہ۔ اشان رب العالمین تعظیم نکو، اشان رب العالمین قدر نزان سبحانہ و تعالی۔ تو آ چی کنن؟ رب العالمین تقدیر انکارا کننت۔ کجے رب العالمین تعظیم سبحانہ و تعالی، کجے ایمان رب العالمین تقدیر سرا؟ تو چارمی قسم ہمشی کہ اے آیت تہا داخل بیت۔ پنچمی قسم کہ اے آیت تہا داخل بیت، ہر یک انسانی گناہان تہا مبتلا انت، گناہ کنگا انت، رب العالمین ہما واجبات آ انسان سرا فرض کتگاں، آیانا یل بدنت، نماز انت یا کہ نا ہر وڑیں فرضے بہ بیت، تو آ انسانا رب العالمین تعظیم نکو، رب العالمین قدر نزانت سبحانہ و تعالی، پرچہ کہ آئی رب العالمین حکمانی مخالفت کو، رب العالمین نافرمانی کت آ انسانا۔ رب العالمین ترا ہما حکم داتگ تاں تو آ انسان عمل کنگا نہ، ترا ہما چیزاں چہ گوشتے کہ منع بکن، ترا گوشتے کہ آ چیزاں چہ دیر بہ بی، ترا منع کتے تا آ چیزاں چہ، تو روئے آ چیزاں نہ کنگا ئے۔ گناہان نیمگا والعیاذ باللہ تو متوجہ ئے، گناہان تہا تو مبتلا ئے، گناہان تہا تو گرفتار ئے۔ تو اے قسم مردم ہم اے آیت تہا داخل بنت۔ و ششمی قسم مردم ہمشاں کہ مرچگیں وتی جوڑ کتگیں قانون کہ اشاں جوڑ کتگاں، ہمشانی سرا فیصلہ کننت، ہمشانی فیصلہ سرا راضی انت، و اشاں رب العالمین حکم یل داتا سبحانہ و تعالی۔ ہما حکم کہ رب العالمین نازل فرمائتگ، ہما حکم کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کتا، آیاں اے چیز یل داتگ۔ آ اشان نیمگا ہچ توجہ نہ دیاں، بلکہ اشان وت لہتے ہنچیں قانون، ہنچیں دستور وت جوڑ کتگ تاکہ اشانی فیصلہ ہمے قانون و دستور بکننت۔ آیا کجے رب العالمین تعظیم، کجے رب العالمین قدر سبحانہ و تعالی کہ شما رب العالمین احکام، رب العالمین حکم شما وتی پشتا دور داتگنت، پدا شما گوشے کہ ما رب العالمین تعظیم کنگا انت، رب العالمین قدر کنگا انت، تو اے انسان، اے قسم مردم ہم اے آیت تہا داخل بنت۔ ہفتمی قسم مردم ہمشاں کہ اے آیت تہا داخل بنت، ہر یک انسانے رسالت انکارا بکنت۔ آ اے چیز انکارا بکنت کہ اللہ سبحانہ و تعالی اے روح زمین سرا پیغمبر و رسول دیم نداتگ علیہم الصلوۃ والسلام۔ تو اے وتی جاگہا یک ہنچیں سلیں و حرابیں قولے، تو والعیاذ باللہ کئے تہمت جنگا ئے؟ تو تہمت رب العالمین جنگا ئے، والعیاذ باللہ۔ تو گوشے کہ تو اللہ سبحانہ و تعالی پیغمبر و رسول دیم نداتگ۔ رب العالمین صراط مستقیم، صحیح کشک پیش نداشتگ۔ رب العالمین ہما حرابیں راہ، ہما باطلیں راہ پیش نداشتگاں انسانانا، بلے انسان گمراہ بنت، ہرچی کناں۔ اے یک باطلیں قولے، ہر یکے اے قول قائل انت، اے یک باطلیں قولے۔ ہمشانی متعلقہ رب العالمین سبحانہ و تعالی تی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، وما قدروا الله حق قدره إذ قالوا ما أنزل الله على بشر من شيء قل من أنزل الكتاب الذي جاء به موسى نورا وهدى للناس تجعلونه قراطيس تبدونها وتخفون كثيرا وعلمتم ما لم تعلموا أنتم ولا آباؤكم قل الله ثم ذرهم في خوضهم يلعبون۔ تو ہر یکے رسالت انکار بکنت، آ ہم اے آیت تہا داخل بیت۔ تو اشاں رب العالمین تعظیم نہ کو، رب العالمین قدرش نہ دان سبحانہ و تعالی۔ تو ہفتمی قسم مردم ہمشتاں۔ ہشتمی قسم مردم ہمشاں کہ قیامت روچ انکارا کننت، حساب کتاب انکارا کننت۔ اشاں رب العالمین تعظیم نہ کو، اشاں رب العالمین قدر نہ زانت۔ اشانی مول مراد چی، اشانی مقصد چی کہ رب العالمین اے مخلوقات وسرا و جوڑ کتگاں۔ بلے ہر یکی ہر چیزے کنت، وارت و سریت پندا، اے مخلوق وہدے کہ وفات بی، دگہ لہتے مخلوق ہے۔ تو آ قیامت روچ انکارا کنن، حساب کتاب انکارا کننت، جنت و دوزہ انکارا کننت، والعیاذ باللہ، آ ہم اے آیت تہا داخل بنت۔ اے قسم مردم ہم اے آیت تہا داخل بنت۔ اور نہمی قسم مردم اور آخری قسم ہمشیں، ہر یک کہ اللہ سبحانہ و تعالی کلام انکارا بکنت۔ بلے ہو، انگا یک شخص بوشی کہ رب العالمین سبحانہ و تعالی حبر نہ کنت، آئی بزاں رب العالمین تعظیم نہ کو، آئی رب العالمین قدر نہ کو سبحانہ و تعالی۔ پرچا کہ آ چی انکارا کنت؟ آ قرآن پاک انکارا کنت کہ رب العالمین کلام پاک سبحانہ و تعالی۔ آ رب العالمین نازل کتگیں کتاب پیغمبر رسولان سرا آئین انکارا کنت۔ انچو مثال کے طور پر انجیل انت، تورات انت، زبور انت۔ تو آ چی گوشاں؟ آ گوشاں کہ اے رب العالمین کلام پاک نہ انت، اے رب العالمین کلام نہ انت، اے مردمانی وتی حبر انت۔ والعیاذ باللہ، اے قسم مردم ہم اے آیت تہا داخل بنت۔ پرچا کہ شاں رب العالمین تعظیم نہ کو، شاں رب العالمین قدر نہ کو سبحانہ و تعالی۔ خلاصہ ہمشیں، اے یک سکیں پراہیں دروازگے۔ اشی تہا، اے آیت تہا، وما قدر اللہ حق قدرہ، ہر یک انسانی، ہر یک فرقے، ہر یک شخصی کہ آ عقائد مسئلہ تہا مخالفت بکن، رب العالمین ءِ حکمانی مخالفت ءَ بکاں، تو آ اے آیت ءِ تہا داخل بیت، پرچہ کہ آئی رب العالمین ءِ قدر نہ کو، رب العالمین ءِ تعظیم نہ کو سبحانہ و تعالی۔ تو اے آیت ءِ معنی مزانت، اے آیت تہا کے کے داخل بیت، کجام کجام قسم مردم، اے آیت ما والحمدللہ زانت۔ نی ما کئیں حدیثانی نیمگا، ہما حدیث کہ شیخ ءَ ذکر کتگاں، صحیح بخاری، صحیح مسلم و دگہ لہتے آثاراں چہ صحابہ کرام چہ ثابتاں، رضوان اللہ علیہم اجمعین، نی مردم ہمشاں وانی تو شان تشریح کن۔ اولی ہمشیں کہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ یک یہودی اتک، یہودیانی یک عالمے اتک اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا اور گوشتی کہ یا محمد، اے یہودیانی انداز بیتا کہ آیاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گوما ہمے اندازہ مخاطبت، ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گوما شان ہبر کتا، ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم توارش پیش جتا، گوشتگے یا محمد یا کہ نہ گوشتگے کہ یا ابا القاسم صلی اللہ علیہ وسلم۔ اور آیاں زانتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ ءِ دیم داتگیں حقیں پیغمبر و آخری رسول انت، لیکن چی واسطہ آیاں انکار کتا؟ آیاں زانتا، لیکن چی واسطہ انکار کتا؟ آیاں حسد ءِ وجہ چی، بغض و کراہیت ءِ وجہ چی۔ انگا ما قرآن مجید تہا اے آیت ءَ بوانیں، ما زاننت کہ آ چی پیما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ زاننت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ ءِ دیم داتگیں آخری پیغمبر و رسول انت۔ انچو کہ رب العالمین تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون۔ تو آ زاننت کہ اللہ ءِ دیم داتگیں پیغمبر رسول انت، لیکن آیاں چی واسطہ انکار کو؟ آیاں دلان تہا حسد مان انت، آیاں دلان تہا بغض مان انت، آ اے چیزا ناپسند کناں، آ عربانی حقا حسد اختیار کننت، پرچا کہ آیاں نبوت بنی اسرائیل تہا لوٹتگا، لیکن اللہ سبحانہ و تعالی نبوت اور پیغمبر اور آخری رسول کے کتگا؟ چہ بنی اسماعیل پیغمبر صلی اللہ علیہ وسلم کتگا علیہ الصلوۃ والسلام۔ تو آیاں اے چیز ناپسند بیتا یہودیانا، پمیشکا آیاں حسد کتا، حالانکہ آ زاننت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر و آخری رسول علیہ الصلوۃ والسلام۔ تو بہرحال شاہد ہمشی کہ یک عالمے ات کہ یہودیانی گوشتے کہ ما وتی تورات تہا اللہ سبحانہ تعالی نازل کتگیں کتاب حضرت موسیٰ علیہ السلام سرا، آئی تہا ما ونتا، آئی تہا ما دیتا کہ اللہ سبحانہ و تعالی قیامت روچا، ان اللہ یجعل السماوات علی اصبع والارضین علی اصبع۔ اللہ سبحانہ و تعالی قیامت روچا اے ہفتیں آسمان و ہفتیں زمینانا وتی لنککی سرا کنت۔ بلے ہو، حدیث الفاظا علی اصبع، لنککی، چونے اللہ اعلم۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا، منی تئی سرا واجب ہمشی منی عزیز کہ ما اشی اقرارا بکناں، اشی اثباتا بکناں، بغیر کیفیت بیان کنگ، بغیر اشی سرا مثال دیگ، بغیر اشی انکار کنگا، بغیر اشی تحریفا ما اشی اثباتا بکنیں، اشی اقرارا بکنیں۔ اور ما چی گوشیں؟ شمارا انگا حیالیں ما دائم و درسان تہا گوشیں کہ اے ہما وڑا انت کہ مئے رب العالمین شان لائق ہیں سبحانہ و تعالی۔ رب العالمین صفت سبحانہ و تعالی ہما وڑا انت کہ رب العالمین شان لائق ہیں سبحانہ و تعالی۔ اشان تہا کس ما کیفیت بیان نہ کنی۔ چونیں لنککی اللہ اعلم۔ اشی مثال کس بیان نہ کن، اشی انکار کس نہ کن، اشی تحریف کس نہ کن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا، مئے سر و چمان انت۔ مئے سرا واجب ہمشی کہ ما ایمان بیاریں پیغمبر صلی اللہ علیہ وسلم اے گوشتگیں الفاظان سرا، رب العالمین صفتانی اثبات و اقرارا بکننت۔ تو بہرحال پدرندا اے یہودیا ارشاد فرمائنت گوشتی کہ والشجر علی اصبع، اے دنیا تہا ہمینچو درچک استاں، اے درستینا اللہ سبحانہ و تعالی قیامت روچا وتی یک لنککی سرا کنت۔ و ہمے وڑا والثری علی اصبع، ثری معنی کہ ریکا گوشنت۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، له ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری۔ تو اللہ سبحانہ و تعالی اے ریکا ہم درستینا وتی یک لنککی سرا کنت۔ پد رندا چی ارشاد فرمائنتی؟ رندا یہودی ارشاد فرمائنت کہ وسائر الخلق علی اصبع، اور باقی جمیع دروہیں مخلوقاتاں یک لنککی سرا کنت۔ تو اے پنچ لنککاں اللہ سبحانہ و تعالی دروہیں مخلوقات، برزے مخلوقات، جہلے مخلوقات، در رب العالمین لنککانی سرائیں سبحانہ و تعالی۔ رندا رب العالمین سبحانہ و تعالی ارشاد چی فرمائنیت؟ گوشی، فیقول انا الملک سبحانہ و تعالی، ہمائیں حقیں بادشاہ سبحانہ و تعالی۔ پدا رب العالمین ارشاد فرمائنی کہ لمن الملک اليوم؟ کس جواب نہ دا۔ کجام بادشاہ دنیا ہے؟ کجام متکبر دنیا ہے؟ کجام جابر و ظالم دنیا ہے؟ کس جواب نہ دا آ روچا، قیامت روچا۔ رب العالمین پدا وت جواب دن سبحانہ و تعالی، للہ الواحد القہار سبحانہ و تعالی۔ بادشاہیت ہمائی ہے، اے ملک درو رب العالمین ہے سبحانہ و تعالی۔ اشتہا کس دخل اندازی نہ کنت، اشی کس انکارا نہ کنت۔ بلے ہو، اے بادشاہ چنانچہ یقین نہ، اے ملک مروچی اے دنیا تہا کہ موجود انت، چند مدتی واسطہ، ہر یک ملک تہا یک ملک کی، یک بادشاہی ہے، چند مدتی واسطہ، شانی وہدے کہ ٹیم پورا بیت، خلاص، وفات کنن تو در کاین چہ اے فانی دنیا۔ تو یک آزمائش شانی واسطہ، رب العالمین آئی آزمائنتگاں کہ رب العالمین اے منصب داتگیں اشانا۔ انچو کہ رب العالمین قرآن پاک ءِ تہا ارشاد فرمائینیت کہ قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ تو وہدے کہ اے یہودیا اے الفاظ ارشاد فرمائینتاں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بچکندے۔ فضحك النبي صلى الله عليه وسلم حتى بدت نواجذه تصديقا لقول الحبر۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم اے آیت تلاوت کو کہ وما قدروا الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة۔ اے ہمے آیت کہ منی ونتگا و درس اولی حصہ و اشی تشریح ما کتگا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بچکندے، حتی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دتان مبارک جو نواجد مبارک استاں ظاہر بیتاں۔ نواجد اولی دتان گوشگ بی، او اولی دتان انسان کہ شروعات دتانانی آیاں گوشگ بی النواجد۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بچکندتا اور مبالغت کتا بچکندگ تہا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دتان مبارک ظاہر بیتگاں، النواجد علیہ الصلوۃ والسلام۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہوش بیت، کندے بچکندتے پیغمبر صلی اللہ علیہ وسلم، پرچا کہ اے یہودیا اے حبر چہ کجا چہ آورتگتاں، چہ کجا چہ ونتگتاں؟ تورات تہا موجود بیتگاں، ہما کتاب کہ اللہ سبحانہ وتعالی موسی علیہ السلام سرا نازل فرمائینتگ سبحانہ وتعالی۔ و ہمے حدیث دگہ روایت تہا صحیح مسلم تہا کہت ایں کہ اللہ سبحانہ وتعالی والجبال والشجر على اصبعين، اللہ سبحانہ وتعالی درہیں کوہ، درہیں درچکاں وتی یک لنکوکے سرا کنت۔ اے روایت تہا یک زیادہ اتکا لفظ کوہ، الجبال۔ پد رندا اللہ سبحانہ وتعالی ثم يهزهن، رب العالمین پدا شنا سورینیت درہیں مخلوقاتاں۔ پدا ارشاد فرمائینی کہ انا الملك، انا الله، اللہ اکبر۔ ادانی رب العالمین عظمت ظاہر بیگیں سبحانہ وتعالی۔ آ عظیم رب عظمت بچارے، آئی ربوبیت بچارے، آئی قدر بکنے میں رب کریم سبحانہ وتعالی۔ کہ چی پیما اے درہیں مخلوقات کہ ما گندگائیں، عظیمیں مخلوقات ہمے دیما، لیکن رب العالمین دیما ہچ نہ سبحانہ وتعالی کہ اشاں وتی لنکوک سرا، اشاں وتی لنکوکانی سرا کنت۔ و ہمے وڑا دگہ روایت تہا اتکا صحیح بخاری تہا، اے حدیث کہ ما ونتگا، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ حدیث، اے صحیح بخاری صحیح مسلم حدیث انت، بحال مبے، اے حدیث صحیح بخاری صحیح مسلم حدیث انت۔ و ہمے وڑا دگہ روایت تہا کہتے صحیح بخاری تہا کہ اللہ سبحانہ وتعالی يجعل السماوات على اصبع والماء والثرى على اصبع وسائر الخلق على اصبع۔ اے آیت، اے حدیث تہا ہم یک زیادت ذکر بیتگ کہ والماء والثرى على اصبع، کہ اللہ سبحانہ وتعالی اے ہپتیں آسمان یک لنکوکے سرا کنت و زیادہ ہمشی کہ والماء والثرى على اصبع۔ اللہ سبحانہ وتعالی درہیں آپ و درہیں ریکاں یک لنکوکے سرا کنت سبحانہ وتعالی۔ جست مکنے چی پیما، ایمان بیارے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیتگ، حدیث بخاری تہا انت۔ مئے رب کریم سبحانہ وتعالی قادر مطلق انت، ہر چیزی سرا قادر انت۔ خبردار انسان، مرچی تئی دماغ تہا اے چیز داخل بہ بی کہ تو گوشے چی پیما اے دریائے آپ، چی پیما اے ریکاں یک لنکوکے سرا کن رب العالمین سبحانہ وتعالی۔ اشی بابت مسوچ، اشی کیفیت و دماغ تہا میار، خالی اشترا ایمان بیار۔ اے تئی ایمان یک نشانی بی کہ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتگیں فرمانان سرا ایمان آرگائے، رب العالمین صفتانی تو اقرار و اثبات کنگائے، تو آئین سرا ایمان آرگائے۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وسائر الخلق على اصبع، و درہیں مخلوقات یک، و درہیں مخلوقات یک لنکوکے سرا کن سبحانہ وتعالی۔ و ہمے وڑا دگہ حدیث تہا صحیح مسلم ءَ گا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ سبحانہ وتعالی يطوي الله السماوات يوم القيامة ثم يأخذهن بيده اليمنى ثم يقول: أنا الملك، أين الجبارون، أين المتكبرون؟ ثم يطوي الأرض، الأراضين السبع ثم يأخذهن بشماله فيقول: أنا الملك، أين الجبارون، أين المتكبرون؟ تو اے حدیث تہا اللہ سبحانہ وتعالی چیلنج کنگائیں ہما مردمانا کہ اے دنیا تہا جابر و ظالم اتنت، مردمانی سرا ظلمش کو، مردمش تخلیف کتا، بلے یاد بکنے او انسانا، شما یک ہنچیں روچے کہ شما رب العالمین دیما شمارا آئیگی انت، شما رب العالمین جست کن سبحانہ وتعالی، شمارا یک یک حسابے دیگی انت، آ روچے واسطہ تیاری بکنے، آ روچے سوالاتانی واسطہ جواباں تیار بکنے، مردمان سرا ظلم مکنے، مردمان تخلیف مکنے، اے تکبر اختیار مکنے، اے جبر و ظلم یل بدیے، پر شمے واسطہ بہتر ہے۔ نہ کہ کجام انسان مئے رب کریم سبحانہ وتعالی دیما اوشتات کنت۔ انگا والعیاذ باللہ دنیا تہا یک جابری بیتگ، یک متکبری بیتگ، اے تہا تکبر مان بیتگ، اے یک ظالمی بیتگ، اے مردم تخلیف کتگا، مردم ظلم کتا۔ تو بہرحال اے حدیث ہم ہما گوستگیں حدیثانی وڑایا، الا اشتہا چکم کہ زیادہ ہمے چیز پیغمبر صلی اللہ علیہ وسلم ذکر کتگا کہ اے جابر و اے ظالم، اے متکبریں مردم قیامت روچے واسطہ وتی جواباں تیار بکننت، وہدے کہ رب العالمین شان جست کن سبحانہ وتعالی۔ و ہمے وڑا امام ابن جریر الطبری رحمۃ اللہ علیہ وتی کتاب تفسیر تہا لہتی آثار انی ما وانیں، لہتے حدیث ما وانیں کہ آئی ذکر کتگاں وتی کتاب تفسیر تہا۔ اولی ہمشیں کہ مروی ایں چہ ابن عباس رضی اللہ عنہما ارشاد فرمائنے کہ ما السماوات السبع والأرضون السبع في كف الرحمن إلا كخردلة في يد أحدكم۔ اللہ اکبر۔ ما گندگائیں کہ مرچیگیں حدیث، مرچیگیں آیات، اے درو رب العالمین عظمت بیان کنگا سبحانہ و تعالی کہ انسان رب العالمین تعظیما بکنت۔ تو بہرحال اے حدیث معنی ہمش انت کہ اے ہفتیں آسمان اور ہفتیں زمین اللہ سبحانہ و تعالی دیما چی انت؟ إلا كخردلة في يد أحدكم۔ خردلہ چیا گوشگ بی؟ خردلہ کسانیں چیزے، کستریں چیزے، بلکیں کستریں چیزے کہ آئی مثال دیگ بی۔ پرچا کہ یک کسانیں چیزے آ، لہذا آئی مثال گوں کسانی گوما دیگ بی۔ تو اے عظیمیں آسمان، اے پراہیں زمین اللہ سبحانہ و تعالی دیما، بلے ہو فی کف الرحمن، ما بیان نہ کتگا۔ کف الرحمن معنی کہ اللہ سبحانہ و تعالی دست، چونیں دستی اللہ اعلم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتا، ما بایدیں اشی اثبات و اقرار بکنیں، بلکہ قرآن مجید تہا ذکر بیتا رب العالمین دست متعلقہ سبحانہ و تعالی، اے صفت رب العالمین قرآن مجید تہا ذکر بیتا، بل یداہ مبسوطتان۔ انچو کہ دگہ آیت تہا رب العالمین ارشاد فرمائنی کہ قال یا ابلیس ما منعک ان تسجد لما خلقت بیدی استکبرت ام کنت من العالین۔ تو آیت قرآن مجید تہا ہم ہستاں کہ رب العالمین اے صفت اثبات کننت و مئے سرا واجب ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی سنت تہا، بلکہ آئی چہ پیشتر رب العالمین تو قرآن پاک تہا ذکر کتگا، ما آئینی اثبات بکنیں، آئینی اقرار بکنیں۔ چونیں نہ آ منی تئی کار نہ انت، اشانی کیفیت من دگہ تو بیان نہ کناں، مئے واجب ہمشی کہ ما اشانی اثبات و اقرار خالی بکنن۔ تو شاہد ہمشی کہ اے ہفتیں آسمان، اے ہفتیں زمین بمقابل مئے رب کریم سبحانہ و تعالی دست مقابلہ، إلا كخردلة في يد أحدكم۔ اش معنی ہمشی کہ اے ہچ نہ رب العالمین دیما اے ہفتیں آسمان، ہفتیں زمین۔ اے بلاہیں مخلوقات کہ ما شاں گندیں، بلاہیں مخلوقات، اے زمین، اے آسمان، لیکن رب العالمین دیما اے ہچ نہ سبحانہ و تعالی۔ و ہمے وڑا امام ابن جریر الطبری رحمت اللہ علیہ وتی کتاب تفسیر تہا یک حدیثے چنانچہ ذکر کنت، یک مرسلیں حدیثے، پرچا کہ ایشی یک تابعی روایت کنت۔ ارشاد فرمائنی گوشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ما السماوات السبع في الكرسي إلا كدراهم سبعة ألقيت في ترس۔ اے ہفتیں آسمان بمقابل چیا؟ بمقابل کرسیا۔ کرسی یک مخلوقے، اللہ سبحانہ و تعالی یک عظیمیں مخلوقے۔ دلیل اللہ سبحانہ و تعالی ارشاد وتی قرآن پاک تہا سورۃ البقرہ تہا، وسع کرسیہ السماوات والارض۔ تو اے یک مخلوقے، اللہ سبحانہ و تعالی مخلوقاں چی یک عظیمیں مخلوقے۔ چتو ما انسان بزاں اشی عظمت اے مخلوق کرسی اے، اے حدیث کہ انی ما منتگا، اے ہفتیں آسمان، اشانی ذکر انی شرح دیما کیت، ہمے ہفتیں آسمانانی، لیکن اے ہفتیں آسمان بمقابل کرسی چی انت؟ إلا كدراهم سبعة ألقيت في ترس۔ و ترس چیا گوشگ بی؟ ترس ہمشیں کہ ہما جہلگ کہ زمین اے، آیا گوشگ بی القاع، ہمیشہ گوشگ بی الترس۔ انگا 7 درہم، اے زمانگ درہم نہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگ درہم، انگا چگل دیگ بی بی یک جہلگی زمین اے، یک قاعی تہا چگل دیگ بی بی اور یک جہلگ یعنی قاع، یک پراہیں قاعی بی بی، یک پراہیں جہلگی بی بی۔ تو اے ہفتیں درہم آیا چچو بنت بمقابل اے جہلگا؟ ہچ نہ بنت، بلکہ ادنائیں چیزے، یک کسانیں چیزے۔ ہمے وڑا اے ہفتیں آسمان بمقابل کرسیا ہچ نہ انت، پرچا کہ کرسی اشاں چہ باز مستریں۔ اے ہفتیں آسمان چہ کرسی باز مستر انت و یک مستقلیں مخلوقے۔ پرچا کہ لہتے مردم اشی تاویلا کنت، اشی تاویلا کنت، گوشاں کہ کرسی معنی ہمشی علم، غلط انت۔ اے تاویل شمے غلط، چہ کجا چہ آرتا شما؟ کرسی معنی شما گوشے علم، چہ کجا چہ آرتا شما؟ تو راست ہمشی کہ کرسی معنی علم نہ انت، یک مستقلیں مخلوق رب العالمین جوڑ کتا سبحانہ و تعالی۔ و اے ہما مردمان سرا ہم رد اے کہ کرسی عرشا گوشگ بی۔ نہ، عرش ذکر انی انشاءاللہ دیما کیتیں۔ عرش یک مستقلیں مخلوقے، کرسی ہم یک مستقلیں مخلوقے۔ نی ما ذکر کنیں رب العالمین عرش متعلقہ سبحانہ و تعالی۔ ہمے وڑا امام ابن جریر الطبری رحمت اللہ علیہ وتی کتاب تفسیر تہا اے حدیث ذکر کنت، حضرت ابو ذر الغفاری رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ من گوش داشت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے کرسی نہ ایں، یک عظیمیں مخلوق کہ من ذکر کتگا، اے بمقابل عرش، رب العالمین سبحانہ و تعالی عرش یک عظیمیں عرش، چہ درہیں مخلوقاتاں چہ مستریں مخلوق عرش انت۔ نی ما اے عرش عظمت ء بچاریں۔ ما زانت کہ اے ہفتیں آسمان و ہفتیں زمین ء چہ یک ہنچیں چیزے است کہ اشاں چہ مستر انت، اشاں چہ عظیم تر انت، آ کرسی انت۔ لیکن اے کافی نہ انت، بلکہ یک دگہ یک انچیں مخلوقے ہست کہ آ کرسی ء چہ ہم مستر انت، کرسی ء چہ ہم عظیم تر انت۔ آ چی انت؟ آ عرش انت۔ آ اے مخلوقاتانی سر انت، سقف انت۔ آ بلکیں دروہیں مخلوقا چہ چی بستر انت و بلندتر انت و عظیمتر انت۔ تو اے کرسی بمقابل عرش ءَ چی حدیث تہا ذکر کتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ یک مندرکے، یک حلقہ چہ سیمے بہ بی، انگا انسانی آئی ءَ چگل بداں، یک انچیں زمینی ءَ، یک انچیں پٹی ءَ، یک انچیں گیابانی ءَ، بلاہیں پراہیں پٹے بہ بیت، یک انچیں مزنیں زمینے بہ بی پراہیں، تو اودا انگا یک مندرکے چگل بدیے۔ اے مندرک کہ آیا قدر و قیمتے ہا، یک قدرے ہست، بمقابل اے مزنیں زمین ءَ ہچ نی۔ تو گوشے باریں کجا کپت اے مندرک، پرچا کہ زمین سک دراج و پراہ انت۔ ہمے وڑا اے کرسی عرش دیما ہمے وڑا انت۔ اے مخلوق، عظیمیں مخلوق کرسی، آ عظیمتریں مخلوق کہ اللہ جوڑ کتگ عرش، آ آئی دیما ہمے مندرک ءِ وڑا انت۔ اے درو چی دلالت کنگا انت؟ عزیزان محترم، من تو بحال مباں، اے مئے رب کریم سبحانہ و تعالی عظمت بیان کنگا انت کہ انگا اے مخلوقات ما گندگا انت کہ اللہ جوڑ کتگا، اے چی پیما یکے چہ دومیگا چی مستریں تو یکے چہ دومیگا چی عظیمتریں کہ نی انسان خالی آ رب کریم سبحانہ و تعالی عظمت بزانت کہ آ چی پیما یک عظیمیں خالق سبحانہ و تعالی۔ او وتی اے موضوع ءِ آخری حصہ ءَ چنانچہ ما دو حدیث واننت و انشاءاللہ وتی مرچیگیں موضوع ءَ ما ختم کننت۔ اے دوئیں حدیث یکے موقوف ایں، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ جند ءِ قول انت، و دومی یک حدیث سنن ابی داؤد ءِ حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ الفاظ انت۔ تو اے دوئیں حدیث چی ءَ متعلق آیاں؟ اے دوئیں حدیث آسمان ءِ پراہی ءَ بیان کننت اور یک آسمان چہ دومی آسمان ءَ چند درمیان چچو فاصلہ انت، اشیا بیان کننت، اور دگہ یک دریائے ہستیں آسمان ءَ، ہمائی بابت انت۔ بلے ہو، بازیں مردم ایشی نہ زانت، لیکن انشاءاللہ مرچی ایشی مردم ذکر کنت۔ تو اے حدیث تہا، یقیناً اے اثر تہا، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ دنیا آسمان چہ بگر دا کہ دومی آسمان 500 سال راہ انت۔ و ہمے وڑا ہر یک آسمانے چہ دومی آسمان ہر یکے درمیان 500 سال راہ انت۔ معنی کہ چی انت؟ دومی آسمان ءَ بگر سیمی آسمان ءَ 500 سال ءِ راہ انت۔ پدا سیمی آسمان ءَ چہ بگر چارمی آسمان ءَ 500 سال ءِ راہ انت۔ تاکہ ہمینچکا ہفتمی آسمان ءَ تک۔ پد رندا ہفتمی آسمان ءَ بگر دا کہ کرسی ءَ تک 500 سال ءِ راہ انت۔ پد رندا کرسی ءَ بگر دا کہ یک دریائے ہستیں۔ بلے ہو، یک دریائے ہستیں، یک عظیمیں دریائے۔ کرسی ءَ بگر دا کہ آ دریا 500 سال ءِ راہ انت۔ اور اے دریائے جہلی ءِ بابت ءَ دیما انشاءاللہ کہتے ہیں حدیث تہا کہ اے چی پیما جہل انت۔ پد رندا اللہ ءِ عرش سبحانہ و تعالی اے دریائے برزا انت، والعرش فوق الماء واللہ فوق العرش۔ پدا مئے رب کریم سبحانہ و تعالی وتی عرش سرا مستوی انت، انچو کہ رب العالمین تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، سورۃ طہ ءِ تہا، الرحمن علی العرش استوی۔ پدا حضرت ابن مسعود رضی اللہ عنہ ارشاد فرمائیت، حدیث آخری حصہ کہ لا یخفی علیہ شیء من اعمالکم۔ تو انسان اے چیزا مہ سوچیت کہ مئے رب العالمین سبحانہ و تعالی وتی عرش سرا مستوی انت اور انسان اے روح زمین سرا ہرچی بکن تو آ بزاں کہ رب العالمین چیر نہ، تو ہمے وڑا چیر ببے، رب العالمین شمئے اعمالاں گندگا انت، رب العالمین شمئے کاراں گندگا انت، آئی دیما ہچ چیر نہ انت رب کریم سبحانہ و تعالی۔ انچو کہ رب العالمین تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، ان اللہ لا یخفی علیہ شیء فی الارض ولا فی السماء۔ ہمے وڑا رب العالمین دگہ آیت تہا ارشاد فرمائنیت کہ هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء علیم۔ تو انسان اے چیزے تصور مہ کنت، اے چیزے دماغا چہ بکشی کہ من چیر باں، من یک گناہے کناں، من یک چیزے کناں، من رب العالمین نہ گندی۔ نہ، تو ہر چیزے کنے، تو چیرکانی یک گناہے کو، تو نہ چیرکانی یک عبادتے کو، رب العالمین دیما آ چیز ظاہر انت سبحانہ و تعالی۔ اور آخری حدیث گوش گوما انشاءاللہ انچو کہ گوشتو وتی موضوع ما خلاص کننت، ہم ہمے گوستگیں حدیث وڑا انت۔ حضرت العباس ابن عبد المطلب رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکو ارشاد فرمائنی، گوشتے کہ من گوش داشت، اور یہ حدیث سنن ابی داؤد حدیث انت، یہ سنن ابی داؤد حدیث انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، گوشتے کہ آیا شما زانے کہ آسمان اور زمین درمیانا چنچو فاصلہ انت؟ صحابہ کرام ارشاد فرمائنت کہ گوشتے، اللہ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم شتر و بہتر زاننت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ زمین نا چہ بگر دا اولی آسمانا 500 سال راہ انت۔ و ہمے وڑا ہر یک آسمانیا بگر دا دومی آسمانا 500 سال راہ انت، انچو کہ ما وتی گوستگیں حدیث تہا بیان کتگا۔ اور اے کافی نہ انت۔ و وکتف کل سماء مسیرۃ 500 سنہ۔ اللہ اکبر۔ ہر یک آسمانی بزی و پرائی ہمے وڑا انت کہ 500 سال راہ انت۔ اے نی خالی آسمان جند انت، آسمان دگہ آسمان درمیان نہ، یک آسمانی آئی بزی و پرائی ہمے وڑا انت کہ 500 سال راہ انت۔ پدا پیسر ارشاد فرمائنت کہ وبین السماء السابعہ والعرش بحر، ہفتمی آسمان اور عرش درمیان یک دریائے ہا، انچو کہ وتی گوستگیں حدیث تہا بیان کتگا۔ اے دریائے جہلی چنچکیں؟ اے یک عظیم دریائے۔ پیغمبر سلام ارشاد فرمائنت، اشی جہلی متعلقہ، بین اسفلہ و اعلاہ کما بین السماء والارض۔ اللہ اکبر۔ اشی جہلی ہمے وڑا ایں، کما بین السماء والارض، ہمے وڑا کہ زمین و آسمان درمیان چچو فرق ایں، اشی جہلی ہمے وڑا انت۔ پدا پیغمبر سلام ارشاد فرمائنت کہ واللہ تعالی فوق ذلک، رب العالمین وتی عرش سرا مستوی انت، ولیس یخفی علیہ شیء من اعمال بنی آدم۔ اللہ سبحانہ و تعالی سرا ہچ چیز چیر بیت نہ کنا، رب العالمین دروہیں چیزاں گندگا انت۔ رب کریم سبحانہ و تعالی چونکہ تو قرآن پاک تہا ارشاد فرمائنت رب العالمین، سواء منکم من اسر القول ومن جہر به ومن هو مستخف باللیل وسارب بالنہار۔ و ہمے وڑا رب العالمین دگہ آیت تہا ارشاد فرمائنت کہ یعلم السر واخفی، رب العالمین دیما دروہیں چیز شمے ظاہر انت، شما انگا چیر ببے یا کہ انا شما چیزاں ظاہر بکنیت، رب العالمین شمے دروہیں چیزاں گندگا انت سبحانہ و تعالی۔ تو اے مئے مرچیگیں موضوع ء، چنانچہ انچو کہ ما گوشتگ اے مئے توحید ء سلسلہ ء آخری موضوع ات۔ تو اے موضوع تہا ما زانت کہ باید انت کہ انسان رب العالمین ء تعظیم ء بکنت، رب العالمین ء قدر ء بکنت، رب العالمین ء عظمت ء بزاں۔ وہدے کہ انسان اگاں اے وڑیں چیزاں وانیت تو گوش داریت، اے بلائیں بلائیں مخلوقات، اے کہ 500، 500 سال ء راہ انت، یک آسمان ء بگر دومی آسمان ء، اے دریا کہ عظیمیں دریائے ہست آسمان ء، آئی ء خالی جہلی ہمے وڑا انت کہ آسمان و زمین ء درمیان ء چہ پیما فرق انت۔ آئی ء جہلی ہمے وڑا انت۔ آ انسان انگا رب العالمین ء عظمت انگا لوٹی زانت، آ کرسی ء بابت ء بزانت کہ اے کرسی چونیں عظیمیں مخلوقے۔ ہمے وڑا آ انسان عرش ء بزانت کہ عرش دروہیں مخلوقاتاں چہ مستر انت و دروہیں مخلوقاتاں چہ عظیم تر انت۔ نی آ انسان ء دل تہا اللہ ء تعظیم پیدا بی، آ نی رب العالمین ء عظمت ء زانت سبحانہ و تعالی۔ پدا آ انسان چہ ہرچ وڑیں کاری ء چہ، ہرچ وڑیں کاراں چہ دیر بی کہ رب العالمین ء ناپسند انت، پرچہ کہ آ انسان دل تہا نی اللہ ء تعظیم ہست سبحانہ و تعالی۔ اور ہمے وڑا ما زانت لہتے گمراہیں فرقہ ہست کہ آ اے چیزانی انکار ء کننت، رب العالمین ء نام و صفتانی انکار ء کننت، آ اشانی سرا، آ اشانی تہا تحریف کننت، آ اشانی انکار ء کننت، آ اشانی کیفیت ء بیان کننت، آ اشانی سرا مثال دینت۔ ما انچو کہ گوشتگا اہل سنہ والجماعہ ء کرا اے چیز نیست، آ انکار نہ کناں، آ تحریف نہ کناں، آ مثال نہ دیاں، آ کیفیت ء بیان نہ کناں، بلکہ آ ہما وڑا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتگاں، بلکہ اچ پیسرتر ہما وڑا کہ رب العالمین سبحانہ وتعالی تو قرآن پاک ء تہا ارشاد فرمائتگ، آ اے نام و صفتانی اثبات کننت و اقرار کننت اور اشانی تہا تحریف نہ کننت، اشانی انکار نہ کننت اور اشانی مثال نہ دینت اور اشانی کیفیت بیان نہ کننت۔ تو اہل سنہ والجماعہ عقیدہ اے نام و صفتانی متعلقہ رب العالمین گا ہمیش انت۔ تو والحمدللہ رب العالمین، اللہ تعالی فضل و کرم انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا توفیق دات کہ ما اے سلسلہ وتیگا توحید سلسلہ مکمل بکنیں۔ دعا انت اللہ بارگاہ سبحانہ و تعالی گا کہ رب العالمین مارا و شمارا دین صحیح سمجھا نصیب بکن سبحانہ و تعالی، مارا چہ گمراہیں فرقہاں دیر بکنات رب العالمین سبحانہ و تعالی، و مارا ہمے توحید سرا بکنات، ما ہمے سرا ثابت بباتیں، دا کہ اگاں مئے سرا موت ہم بیتیں، مئے موت ہم ہمے توحید سرا بے، پرچا کہ ایشی فضائل سک بازاں، انچو کہ وتی توحید اولی حصہ ء اولی، انچو کہ وتی توحید اولی موضوع انتہا بیان کتا، اے یک عظیم فضیلت داری توحید۔ تو ایشی ء باید من تو بزانن تو بسکاں، و ایشی ء نی منی دگہ تی سرا واجب ہمیشہ منی عزیز، وہدے کہ ما اے زانتاں، وہدے کہ ما اے گوش داشتاں توحید درس و دروس، اے موضوعات، نی ما بروشاں دگراں سر سوج بکنیں، تاکہ آ مردم کہ شرکان تہا گرفتار انت، شرکان تہا گمراہ انت، ما آیاں چہ اے گمراہی اور چہ اے تہاریاں چہ بکشیں، بیارنے نور توحید نیمگا، توحید روشنائی نیمگا، تاکہ آ ہم یک صحیح کشک سرا اور صراط مستقیم سرا ببنت۔ او اے مقاما ما بیحال نہ بنت۔ ما وتی ہما براتانی شکر گزار انت کہ آ اے وازانا ہڈ کنگا انت اور دیما شنگ کنگا انت اور اشان سرا کار کنگا انت۔ دعا انت اللہ سبحانہ و تعالی بارگاہ کہ رب العالمین اے براتاں جزائے خیر بدیات۔ یک عظیم کارے کنگا انت، دین خدمت کنگا انت، دعوت الی اللہ کارا کنگا انت۔ اللہ سبحانہ و تعالی دین دیما شنگ کنگا انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنتا شنگ و تالان کنگا انت۔ رب العالمین اشان جزائے خیر بدیات اور اشانی اے جہد قبول بکنات و آدگہ مسلماناں توفیق بدیات کہ آ ہم اے وڑیں کاران تہا بہر بزیرنت و اے وڑیں چیزاں بسکنت تاکہ دین وتی خدمتا بکناں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔